الله الرحمن الرحيم. السلام عليكم، كيفي وصابين بطل واساك هاركلي اسيو بشرا هو عباد بطل من الجنال زيادة زيادة لائك بجد زيادة زيادة سپورت کر آج بطل سي نمي لن سپورت نئي دے رہے ٹھیک ہے وہ بہت زيادة زيادة سپورت دے آتا بس پسندی پر ڈیزائن تھوڑا جا میں آدھو ڈیزائن والی کٹے نہیں تو ایک میں ساتھے تھوڑے جا کٹے نہیں ٹھیک ہے ڈیزائن والے تھوڑے بنا لگی بازاروں سے ملی نہیں چپس میں کہا چلو خود ہی میں گھر بنا کے کھانا دل کر رہا سی میرا چپس کھان ڈیزائن بنایا نظر آ رہا نمک پا کے نا یہ کوئی کم سے کم دو گھنٹے واسطے میں رکھ دیتا سی میں اچھی طرح جا رہا نا نمک والا پانی جڑا جگہ سارا تھلے پانی خشک ہو جانا خشک ہو جائے تھوڑا جہا پانی کا خشک ہو جائے تو میں چاولوں کا آٹا میں اچھی طرح کا پانی ہو گیا دیکھو خشک ہو گیا تھوڑا جہا پانی ہے بچ چپس دینا آلو پانی بہت زیادہ چھڑ جانا میں سارا نا کپڑے کے نال ذرا خشک بھی کیا لیکن پھر بھی پانی ہے خشک کن زیادہ پھر ہو گیا پانی پی جی کپڑا لے کے نا انہیں خشک بھی کافی کیتا ہے پھر بھی ہو گئے چل کوئی مسئلہ نہیں کر لیں میرا انتظام کرنے میدا لیا کوٹر لیا چھواں کا آٹا لیا جا کن چیزیں پہ لیکن مکس کہ نمک پہلے ہی وہ ہے گا اچھی طرح کن چیزیں مکس کر کے لا دیتے ہیں جن برتن میں زیادہ استعمال کرتے ٹینشن ہو جائے گا چلو ٹھیک ہے کن میرے برتن دھونے والے ہو رہے ہیں پھر من دھونے پینے دھون کا مسئلہ نہیں میرے پاس بوٹے کا مسئلہ ہے اور کام کرن تو نہیں میں ٹھیک ہے تو کام نہیں ہوتا کام تو میں انہوں کا شکر ہے بہت زیادہ کرنی ہوں صرف میرے جڑے ہاتھوں درد ہوں نا اٹھنے کا مسئلہ بن جاتا اور میری کام چور بھی نہیں ہے بیمار بھی نہیں لیکن کام سارے کرنا خود ہی کرنے ਕਰਾਂ ਦਿੱਤਾ ਕੁੜੀ
ਮੈਂ ਧੋਲਾ ਫਿਰ ਮੈਂ ਕੱਪੜਾ ਵੀ ਪਾ ਧੋ ਲਿਆ ਬਾਅਦ ਵਿੱਚ ਸੁਣਾ ਮੇਰਾ ਹੋ ਗਿਆ ਗਰਮ ਹੁਣ ਪਾਉਣ ਲੱਗੀ ਬਸ ਗੈਸ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਰੱਖੀ ਲੇਕਿਨ ਬਾਹਰ ਮੈਨੂੰ ਫਸ ਕੇ ਲਿਆ ਕੇ ਕੁਛ ਦੇਣੀ ਗੱਲ ਲੱਗੀ ਵੀ ਨਹੀਂ ਕੱਲ ਮੈਂ ਗਈ ਆ ਲੇਕਿਨ ਬਾਹਰ ਉੱਥੇ ਭਾਈ ਲੱਗਾ ਨਾ ਨਹੀਂ ਲੱਗੀ ਮੰਮੀ 3 ਵਜੇ ਦਾ ਟਾਈਮ ਏ ਉਹਦੀ ਭੈਣ ਨੂੰ ਕਿਹਾ ਤਾਂ 3 ਵਜੇ ਦਾ ਮਿਲਾਪ ਦਾ ਟਾਈਮ ਏ 3 ਵਜੇ ਜਾਣਾ 3 ਵਜੇ ਉਹਨੇ ਆਉਣਾ ਉਹਨੇ ਕਿਹੜਾ ਤਿਆਰ ਉਹਨਾਂ ਨੇ ਕੱਪੜੇ ਬਦਲਣੇ ਨੇ ਉਹਨੇ ਜਾਣਾ ਤੇ ਮੈਂ ਤੇ ਭਾਬੀ ਨੇ ਬਸ ਉਹ ਤੇ ਕਿਸੇ ਨੇ ਵੀ ਜਾਣਾ ਬਸ ਵੀ ਜਾਣਾ ਅਗਰ ਪੱਕ ਜਾਵੇ ਥੋੜ੍ਹੀ ਅੱਛੀ ਤਰ੍ਹਾਂ ਨਾਲ ਘੀ ਜਿਹੜਾ ਨਿਚੜ ਗਿਆ ਹੁਣ ਮੈਂ ਮੇਰੇ ਖਾ ਲਿਆ ਘੀ ਪਾ ਦਿੱਤਾ ਬਸ ਹੋ ਗਈ ਮੇਰੀ ਤਿਆਰ ਅੱਜ ਰੈਸਟ ਮੇਰੇ ਅੱਛੀ ਲੱਗ ਰਹੀ ਲੈਕ ਹੋ ਸਕਦੇ ਭਰਨਾ ਚਾਹੀਦਾ ਅਜੇ ਕਮੈਂਟ ਕਰਨਾ ਲਾ ਆਪਣੀ ਬਸ ਬਸਨ ਅੱਲਾ।